لېكسىيىمىزنىڭ داۋامىنى سۆزلەيمىز، ۋەتەندىشىم، دىققەت قىلىڭ. بىز يۇقىرىدا روسىيە ئىقتىسادى، روبلى ئىقتىسادى، روبلىنىڭ پاخاللىشىشى ۋە شۇنداقلا ئەينى ۋاقىتتا جۇڭگودا سۆزلەنگەن سۆزلەر، مەسىلەن، ماۋزېدۇڭ ئېيتقاندەك، روسىيەنىڭ بۈگۈنى ياكى سوۋېتلارنىڭ بۈگۈنى جۇڭگونىڭ ئەتىسى دېگەندەك، كىشىلەرنىڭ ئېسىدە شۇ بولدىكى، شۇ بولسۇنكى، بۈگۈنكى كۈندە روسىيە يەنە بىر قېتىم روبلى پاخاللىقى، روبلى كاساتلىشىش بىلەن ئىقتىسادىي قىيىنچىلىق دەۋرىگە كىرىپ قالدى. ھېلىقى تېئورېمىغا ئاساسلانغاندا، روسىيەنىڭ بۈگۈنى جۇڭگونىڭ ئەتىسى بولامدۇ، بولمامدۇ دەيدۇ. ئەمدى روسىيە بىلەن ئىقتىسادىي مۇئامىلە قىلىۋاتقان، ئىقتىسادىي ساھەدە توختام ئىمزالاۋاتقان، سىياسىي جەھەتتىن يېقىنچىلىق قىلىۋاتقان جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا، مەسىلەن، جۇڭگو يېقىندىن بېرى لى كېچاڭ ۋەزىرنى ئەۋەتىپ دېگۈدەك، مېدۋېدېۋ بىلەن كۆرۈشكەندە، ۋەزىر بىلەن كۆرۈشكەندە ياردەم بېرىشنى تەشەببۇس قىلغىنىدىن قارىغاندا، گەرچە روسىيە رەت قىلغان بولسىمۇ، تەشەببۇس قىلغىنىغا قارىغاندا، بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسى ئىقتىسادىي مۇناسىۋەتلەر، باردى-كەلدى مۇناسىۋەتلەر زادى روبلىنى ھېسابات بىرلىك قىلغانمۇ، مەسىلەن، ئىقتىسادىي توختامدا ياكى دوللارنى ھېسابات بىرلىك قىلغانمۇ ۋە ياكى خەلق پۇلىنى، خىتاي پۇلىنى ھېسابات بىرلىك قىلغانمۇ؟ بۇنىڭ ئاقىۋىتى دوللار نېمە، روبلىنىڭ پاخاللىشى بىلەن قانداق نەتىجە بېرىدۇ دېگەن مەسىلە بويىچە تەھلىل قىلىپ كېلىۋاتىدۇ يازغۇچى. ئەمدى كەلدۇقكى، روسىيەدە روبلىنىڭ ئەھۋالى شۇنداق بولىدىغان بولسا، روسىيەدە ئىقتىسادنىڭ ئەھۋالى ھەم شۇنداق بولىدىغان بولسا، بۈگۈنكى جۇڭگو نېمىگە ئايلىنىپ قالدى دېگەندە، بۈگۈنكى جۇڭگو لايبۇتنىڭ دەريادىن كېچىپ ئۆتۈشىگە ئايلىنىپ قالدى. جۇڭگو ئىقتىسادى شۇ ھالغا كەلمەكچى بولىدۇ دەۋاتىدۇ. جۇڭگونىڭ روسىيەگە ياردەم بېرىشى، جۇڭگو روسىيەگە ياردەم بېرىشنى خالىغاندىمۇ، جۇڭگو شۇنداق جاسارەت، شۇنداق غەيرەت بىلەن روسىيە بىلەن بىرلىشىپ، غەرب دۇنياسىغا تاقابىل تۇرالىشى مۇمكىنمۇ؟ مەسىلەن، جۇڭگو روبلىغا ياردەم قول ئۇزىتىپ ياكى سوۋېتلەرگە، روسىيە فېدېراتسىيەسىگە ياردەمگە قول ئۇزىتىپ، ئىقتىسادىي جەھەتتە ياردەم بېرىش شەكلىدە روسىيە بىلەن بىرلىشىپ، غەرب دۇنياسىغا تاقابىل تۇرماقچى بولىدىغان بولسا، بۇنىڭدا ئىش ئوڭايغا توختامدۇ ياكى تاقابىل تۇرالامدۇ، تۇرالمامدۇ دەيدۇ. جۇڭگو ئەمەلدارلىرىنىڭ يېقىندىن بېرى كۆز قاراشلىرىغا ئاساسلانغاندا، جۇڭگونىڭ بۇ يول بىلەن غەربكە تاقابىل تۇرالىشى بۇ مۇمكىن ئەمەس دەيدۇ. مۇمكىن ئەمەس دەيدۇ. بۇنىڭغا مىسال كەلتۈرۈپ شۇنداق دەيدۇكى، جۇڭگونىڭ مۇئاۋىن ۋەزىرى ۋاڭ ياڭنىڭ چىكاگودا سۆزلىگەن سۆزلىرى كىشىلەرنى چۆچۈتتى دەيدۇ. بۇ بەلكى جۇڭگونىڭ بوشاپ كەتكەنلىكىدىن كېلىۋاتقان بىر ئالامەتتۇر. بىز يۇقىرىدا بىر ئۇقۇم بىلەن روسىيەنىڭ ئىقتىساد، روبلى پۇل پاخاللىقى ۋە باشقا مەسىلىلەر تۈپەيلى دەل شۇ پەيتتە زاۋالغا يۈزلەنگەنلىكى، ئەمدى جۇڭگونىڭ بوشاپ كەتكەنلىكىنىڭ بىر ئالامىتى سۈپىتىدە جۇڭگو دۆلىتىنىڭ مۇئاۋىن ۋەزىرى ۋاڭ ياڭنىڭ چىكاگودا سۆزلىگەن سۆزلىرى، مانا بۇ جۇڭگو ھۆكۈمىتىنىڭ بوشاپ كەتكەنلىكىنىڭ بىر ئالامىتىدۇر دەپ كۆرسەتتى. ۋاڭ ياڭ ئۆتكەن يىل 12-ئاينىڭ 17-كۈنى چىكاگو شەھىرىدە ئامېرىكىنىڭ دۇنيانىڭ داھىيسى ئىكەنلىكىنى ئېتىراپ قىلدى. جۇڭگونىڭ ئامېرىكىغا خىرىس قىلىدىغان ئىقتىدارىمۇ يوق، جۇڭگونىڭ ئامېرىكىنىڭ ئورنىغا خىرىس قىلىدىغان خىيالىمۇ يوق، دېدى. مۇنداق ئېيتقاندا، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بەرپا قىلغان دۇنيانىڭ تەرتىپى، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى تۈزۈپ چىققان دۇنيانىڭ ھازىرقى تەرتىپ سىستېمىسىگە جۇڭگو ھۆكۈمىتى قاتنىشىدىغانلىقىنى بىلدۈردى. بۇ ئاجايىپ بىر ئۆزگىرىش. تېخى بىز بۇ توغرىدا ئەتراپلىق ۋە چوڭقۇر پىكىر بايان قىلىش، تەھلىل ئېلىپ بارمىدۇق. سىز ئويلاپ بېقىڭ، 65 يىلدىن بېرى، مەسىلەن، ماۋزېدۇڭ تيەنئەنمېن راۋىقىغا چىقىپ، جۇڭگو ئورنىدىن دەس تۇردى دەپ مۇستەقىللىق جاكارلىغان كۈندىن تاكى ئۆتكەن يىلنىڭ 12-ئاينىڭ 17-كۈنى كەلگۈچە خىتايدا ئامېرىكىغا قارىتا ھېچقاچان بۇ دەرىجىدە يۇمشاش، ھېچقاچان بۇ دەرىجىدە يول قويۇش، ھېچقاچان بۇ دەرىجىدە ئامېرىكىنى چۈشىنىش دېگەن نەرسە بولۇپ باققان ئەمەس. بۇ قېتىم ۋاڭ ياڭ ئەپەندىنىڭ ئۆتكەن يىل 12-ئاينىڭ 17-چىكاگودا سۆزلىگەن سۆزىدىن ئېيتقاندا، ئاپتورلار نېمە دېسۇن، بوشاپ كەتتى دېسۇن ۋە ياكى باشقا سۈپەت تاشلاۋ يا سۈپەت سۆزلەر بىلەن ئىپادىلىسۇن، قانداقلا بولمىسۇن، جۇڭگو بۇ نۇقتىنى تونۇپ يەتكەن ئىكەن، دېمەك، جۇڭگو خەلقئارا جەمئىيەتنىڭ قوينىغا قايتىپ كېلەمدۇ، كەلمەمدۇ دېگەن سوئال ئوتتۇرىغا چىقىدۇ. دېمەك، ئامېرىكىغا خىرىس قىلىدىغان ئىقتىدارىمۇ يوق جۇڭگونىڭ، ئامېرىكا بىلەن ئېلىشىدىغان ياكى ئامېرىكا بىلەن قارشىلىشىدىغان خىيالىمۇ يوق جۇڭگونىڭ، دەپ كۆرسەتتى ۋاڭ ياڭ ئەپەندى دەيدۇ. مۇئاۋىن ۋەزىر ۋاڭ ياڭنىڭ چىكاگودا سۆزلىگەن سۆزلىرى ئەركىن دۇنيانىڭ پۇقرالىرى ئۈچۈن ئېيتقاندا، بۇ ئاللىقاچان تەييارلانغان پاكىت. بۇ ئاللىقاچان بېكىتىلىپ بولغان، بولۇپ بولغان بىر پاكىت دەيدۇ. ۋە ئاددىي بىر ساۋاتتۇر دەيدۇ. مەسىلەن، سەن قارشىلىشالمايسەن، ئېلىشالمايسەن، ھەم خىرىس ئېلان قىلالمايسەن. لېكىن بۇ سۆزلەرنىڭ نۆۋەتتىكى جۇڭگو دۆلەت رەھبەرلىرىنىڭ ئاغزىدىن چىقىشى بىزدە، بىز باشتا ئېيتقاندەك، بۇ ئاجايىپ بىر يېڭى ۋە قىزىقارلىق گەپ بولدى. قىزىقارلىق گەپتۇر. جۇڭگو ئەمەلدارلىرى تاشقىرىغا قارىتىپ سۆزلىگەندە بەك ئېھتىياتچان، بەك ئەتراپلىق ئويلىنىپ، خۇدۈكسىرەپ تۇرۇپ پىكىر قىلاتتى. بۇ قېتىم نېمىشقا ۋاڭ ياڭ ئەپەندى تۇيۇقسىزلا بۇنداق سۆزلەپ قالدى؟ دېمەك، ئۇلار ۋەزىيەتنى تونۇدى، ۋەزىيەتنىڭ تونۇش دەرىجىسى شۇ يەرگە يېتىپ كەلدى. ئۇ ۋاقىتتا چوڭ دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتلەر، مەيلى رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتى، مەيلى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە ھازىرقى دۇنيادا ئۆتكەن يىلنىڭ، 2014-يىلنىڭ ئاخىرىدىكى بولۇۋاتقان دۇنيادىكى سىياسىي ئۆزگىرىش، سىياسىي ۋەزىيەتتىكى ئۆزگىرىش ۋە بۇ يىلنىڭ بېشىدىكى بولۇۋاتقان سىياسىي ۋەزىيەتتىكى ئۆزگىرىشلەردىن قارىغاندا، ۋاڭ ياڭ ئەپەندىنىڭ بۇ سۆزلىگەن سۆزىمۇ ھېچقاچان خاتا ئەمەس. بۇ بىر تونۇش مەسىلىسىدۇر. ۋاڭ ياڭنىڭ سۆز ئىبارىلىرىنىڭ كەينىدە بەلكى جۇڭگودا سىياسىي ھاكىمىيەتنىڭ دۇئالغۇپ قالغانلىقى، سەكراتقا چۈشۈپ قالغانلىقى، كومپارتىيەنىڭ ھالاك بولۇش، پارچىلىنىش پەيتىنىڭ يېتىپ كەلگەنلىكىنى ۋە ئۆزىنىڭ جۇڭگودا ھاكىمىيەتنىڭ ئاجىزلىشىپ كەتكەنلىكىنى، شۇنىڭ ئۈچۈن ئەمدى ئامېرىكىغا ياخشىچاق بولۇشقا باشلىغانلىقىنى ۋە شۇ سەۋەبتىن ئاجىزلاشقانلىقىنى ئىپادىلەپ، جۇڭگو ھاياتلىق ماكانى ئىزدەپ، ئاخىرقى بىر قېتىم نەپەس ئېلىۋېلىشقا ئىزدىنىۋاتقانلىقىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. مەسىلەن، ھەر بىر سۆزنىڭ كەينىدىكى سىمۋوللۇق مەنىسى بولسۇن يا كونكرېت رېئال مەنىسى بولسۇن، ياكى سىياسەتنىڭ كەينىدە سىياسەت بولسۇن، ياكى بىر تونۇشنىڭ كەينىدە يەنە بىر تونۇش بولسۇن، ئېيتقىلى بولىدىغان، ئېيتقىلى بولمايدىغان بىر ۋەقەلەر ياكى سۆز ئىبارىلەر بولسۇن. لېكىن بۇ قېتىمقى ۋاڭ ياڭنىڭ سۆزىدىن ئېيتقان ۋاقىتتا، جۇڭگودا كومپارتىيە ھاكىمىيىتىنىڭ لىڭشىپ قالغانلىقىنى، زاۋالغا يۈزلەنگەنلىكىنى، سەكراتقا چۈشكەنلىكىنى ياكى بۇ پارتىيەدە ھازىر ھاكىمىيەتكە بولغان ئىشەنچنىڭ تۈگىگەنلىكىنى، دەل مۇشۇنداق پەيتتە، ئۆتكەندە ئېيتقاندەك، كىلىمات ئۆزگىرىشى بويىچە كېلىشىم، ھەربىي ئىشلار مەسىلىسى بويىچە كېلىشىم ئىمزالىغاندەك، ئەمدى بۇ قېتىم شۇنى دەيمىزكى، ۋاڭ ياڭ ئەپەندى بۇ ئىقرارى ئارقىلىق بۇلار ۋەزىيەتنى، دۇنيا ۋەزىيىتىنى تونۇپ يەتتى دەيدۇ. بۇ دىيالوگنىڭ كەينىدە ئاشۇنداق ئامىللار بولۇشى مۇمكىن دەيدۇ. جۇڭگو ئەمەلدارلىرى بىلەن ئامېرىكا ئەمەلدارلىرىنىڭ دىيالوگلىرىغا قارىساڭ، سۆز ناھايىتى تۆۋەن، مۇقام ناھايىتى تۆۋەن، ناھايىتى مۇلايىم سۆھبەتلىشىدۇ. ئەمما جۇڭگو ھۆكۈمىتى ئىچكىرىگە قارىتا بۇ تەشۋىقاتنى ئېلىپ بارغاندا، مەسىلەن، ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەت، چوڭ دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتنى ئىچكىرىگە قارىتا قاراتقان ۋاقتىدا ناھايىتى غۇرۇرلۇق، ناھايىتى كۈچلۈك، ناھايىتى جاسارەتلىك ئىپادىلەيدۇ. بۇنىڭدىن قارىغاندا تاشقىرىغا باشقا بىر قىياپەت، جۇڭگونىڭ ئىچكى قىسمىغا باشقا بىر قىياپەت. دېمەك، بۇ ھاكىمىيەتتە خەلققە نىسبەتەن، ئۆز پۇقرالىرىغا نىسبەتەن راستچىللىقنىڭ، راستچىللىق بىلەن سۆزلەيدىغانلىقىنىڭ ھېچقانداق ئەمەلىيىتى يوق ئىكەنلىكىنى كۆرۈۋالدۇق. لېكىن جۇڭگو تەرەپ دىپلوماتىيە مۇناسىۋەتلىرىگە باغلىق ئاخباراتلارنى مەملىكەت ئىچىدە تارقاتقاندا، مەملىكەت ئىچىدە ئىستېمال قىلىشقا باشلىغاندا، ئۇ مۇقامنى دەرھال ئۆزگەرتىپ، ئۆزىنىڭ باشتا ئېيتقاندەك نوچىلىقىنى، غۇرۇرىنى، دۆلەتنىڭ خاراكتېرىنى ئىپادىلىمەكچى بولدى. ئەمەلىيەتتە، شىنخۇاشى ۋاڭ ياڭ ئەپەندىنىڭ چىكاگو شەھىرىدە سۆزلىگەن سۆزلىرىنى مەملىكەتنىڭ ئىچكى قىسمى تارقاتقاندا، جۈملىلەرنى ئېلىۋەتتى، ئۆزگەرتتى، تۈزەتتى ياكى ئىنگلىزچىدىن ئىنگلىزچە ئاخبارات ۋاسىتىلىرىدە تەرجىمە قىلىپ ئالغاندا مەزمۇنلارنى ئۆزگەرتتى، جۈملە شەكىللىرىنى ئۆزگەرتىۋەتتى. ھەتتا خىتايچە تەرجىمىدە خىتاي تىلىدا بۇ خەۋەر ھەرگىز تارقىتىلمىدى دېسىمۇ بولىدۇ. كۆرۈلۈش تەس ئەمەسكى دەپ ماقالىسىنى ئاخىرلاشتۇردى. ئاخىرىدا شېتيەن بىلوگىنىڭ ئاپتورى خەلقئارا سىياسىي سەھنىدە يېقىندىن بېرى ئوتتۇرىغا چىققان ئۆزگىرىشلەر، رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ زاۋالغا يۈزلىنىشى بولسۇن ياكى جۇڭگونىڭ بوشاپ كېتىشى بولسۇن، يۇمشاپ كېتىشى بولسۇن، شىمالىي كورېيەنىڭ غالجىرلاشقانلىقى بولسۇن ۋە ياكى كۇبا دۆلىتىنىڭ ئامېرىكىغا يېقىنلىشىپ، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى 50 يىللىق سوغۇق مۇناسىۋەتلەرنىڭ ئېرىگەنلىكى، ئىللىغانلىقى بولسۇن، بۇ سىياسىي ھادىسىلەرنىڭ ھەممىسى خەلقئارا سىياسىي سەھنىدە كوممۇنىزم لاگېرى بىلەن كوممۇنىزمغا قارشى لاگېر ئوتتۇرىسىدا كۈچ ئېلىشىشىدا ئوتتۇرىغا چىقىپ، قالدۇق كوممۇنىزم كۈچلىرىنىڭ چۆكۈۋاتقانلىقىنى كۆرۈۋالغىلى بولىدۇ، دەيدۇ. بۇ ۋەقەلەر ئىنسانىيەتكە كوممۇنىزمدىن خالىي بىر دۇنيانىڭ يېتىپ كېلىۋاتقانلىقىدىن دېرەك بېرىدۇ ۋە بېشارەت بېرىدۇ، دەپ ئاخىرلاشتۇردى ماقالىسىنى شەتيەن بىلوگى.